ڳڑا پووے کمپنی والا تے ایسے پیکج بݨائے نے، جیڑھا چا لواں اس اچ گھٹ ہے۔ بندہ پیسے گھٹ والا لواوے تے ݙوجھے ݙیہاڑے پیکج دا ٹیں تھیندے، جو چنڳے پیسے والے پیکج نہیں ونڄ تے جیب دا ٹیں تھیندے۔ کمپنی والی زنانی کوں کال کر تے ایݙی مٹھی تے چیتری تھی کے ابھرسی ہے، بندہ آہدے ساݙی ماسی لڳدی ہے۔ تے پیکج والے ݙسین، یہ منتھلی سپر ڈوپر آپ کو 1200 روپے میں ملے گا۔ یقین کرو، یہ اوندیاں گندیاں ڳلاں سݨ کے ہاں تھیندے تھیوں موبائل اچ منہ پٹ گھناں۔ واپڈے والاں توں گزارش ہے، اپݨے کھمبے تاراں پٹ کھڑو، انجے زمیناں اڑائی کھلے نے، تہاݙے کھمباں دا اتنا فائدہ ساکوں نہیں پیا تھیندا جتنا کانواں تے لالڑیاں کوں پیا تھیندا۔ ٻاہرلے ملکاں اچ لڳا ونڄ، اتھے ٹوٹلی کمپیوٹرائز سسٹم ہے۔ قطرے کہیں جاہ تے بجلی رکے، موبائل سروس اچ مسئلہ آوے یا کوئی کھاد پاݨی دا بحران بݨے، منٹاں سیکنڈاں اچ مسئلہ حل ہوویندے۔ تے اتھے ساݙے کول اتی تئیں تے مسئلہ ہی حل نہیں تھیندا، جتی تئیں کوئی چوک بلاک نہ کر۔ دوستو، میں جتنے تک نوٹ کیتا ہے تاں ساݙے پاکستان اچ گھر گھر بے برکتی دی مین وجہ ذکر الہی کمی ہے۔ اللہ دا جو ناں چا کے کم شروع کراں ہا تاں کوئی برکت ہی پووے۔ اساں ایسے دنیا داری دھت آیاں پئی، نیتی نماز کھلے ہونے آں تے خیال ساݙے گھر دے کماں ݙے ہونے۔ کیڑھا فائدہ ایہو جئے ذکر دا جیڑھے ذکر روح وتی گھر دے کم کریندی ہووے تے جسم مسیت اچ حاضر کھلا ہووے کہ عبادت پیا کرینا۔ بھراؤ، کل اس چھوہر دے پیو میکوں واٹس ایپ تے میسج کیتے تے پیا آہدے، لالا یا میں اس نکے کوں قطرہ ݙرا، 24 گھنٹے ٹک ٹاک تے پب جی تے ڈٹا رہندے، گھر دے کم کوں کیوں کا ہتھ ہی نہیں لیندا۔ میں وت اس نکے کوں میسج کیتے، مکھاں اوئے ٹک ٹاک نہ چلائی کر، ٻہوں وݙا گناہ ہے، یا کوئی نماز روزہ کیتا کر، مروئیں تاں قبر اچ سپ لڑسنی۔ میکوں پیا آہدے جیلے میکوں ٹک ٹاک چلاوݨ نال سپ لڑسن تاں تیکوں تاں وت نانگ لڑسن۔ اڳے دور ہوندا ہئی ݙوپہراں ویلے ٻاہر ٻاہر نکلو نہ تاں ماواں آہدیاں ہن، پتر ٻاہر نہ نکل، کالا تھی ویسیں۔ تے اڄ کل ایسا دہشت گرد زمانہ آ ڳئے، ماواں ٻالاں کوں اے نہیں آہدیاں پتر کالا تھی ویسیں، بلکہ اے آہدیاں ݙوپہراں ویلے ٻاہر نہ نکلیں، کوئی نپ کھڑیسی۔ پہلے دور اچ کوئی مسلماناں دا ایمان یقین پختہ ہوݨ دی وجہ توں مسلماناں کوں رب دی رکھ ہوندی ہئی۔ تے لوک اللہ تے امید رکھ کے اندھارے چاݨے پروانہ ٹر پونا ہونا ہئی، کݙاہیں کہیں کوں کنڈا ہی نہیں لڳا۔ تے اڄ کل قطرہ چپل لا کے تلے پیر رکھ مٹھوآں ݙنگ ٹھا کریندے۔ کل ہک گھنگا تے ݙورا جیہا فین ڈیرہ اسماعیل خان اچوں میکوں میانوالی ملݨ آ وڑے، میکوں اشارے کریندا ہئی، میکوں سمجھ ہی نہیں آندی، بڑی مشکل نال ہک اشارے دی سمجھ آئیم، ہنج ہنج کریندا ہئی بھئی پنسل گھن آ، میں پنسل تے کاپی جو ݙتی مس اتے لکھ ݙتس، میں آپ کا فین ہوں۔ میں بڑا پریشان تھی ڳیا، سݨی نہ اس کوں ٹکا ہی نہیں، وت کینجھے فین تھی ڳئے۔ میں لکھ کے پچھا مس، مکھاں آپ تو بہرے ہو، آپ کو کیسے میری خبریں سنائی دیتی ہیں؟ تاں لکھ کے پیا آہدے کہ میں تیری خبراں دا نہ، میں تیرے والاں the fan ہاں۔ اچھا یار، ساݙا لوک ہی ہک ٻئے دا ناں پکاوݨ اچ پہلا نمبر ہے۔ ایݙے سوہݨے ناں ہوسنی، فتح خان سݙیسنی فتح خان، غلام حسن کوں غلام حسن، اقبال کوں بالا انجار، شفولے کوں شفو، زکولے کوں زکا، نسرین کوں نسرینی، کلثوم کوں کلثومی، نواز کوں نوازو، شہباز کوں شہبازو تے فضلو کوں ڈیزل۔ ٻالاں دے ایݙے سوہݨے ناں ہوسنی تے اوکوں ونڄا کے رکھ ݙیسنی۔ ذیشان کوں آہدنی شانی، عرفان کوں فانی، محمود کوں مودی، بلاول کوں باجی تے مزید آلے مولی کوں چمولی۔